السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ اے سامݨے پارک روڈ کم تھیندا ہویا تہاکوں سڄے پاسوں نظر آندا پیا ہوسی، زور شور نال نویں روڈ دا کم جیڑھا ہے چھکی پئن مارکا۔ تے اڄ خیر نال جیڑھی پارک روڈ بݨی ہوئی ہے، اوکوں ٹک پئے لیندن۔ مشیناں لڳیاں کھڑن تے او بݨی ہوئی پکی سڑک کوں کٹیندے پئن۔ اے ہوئے جناب اپڈیٹ۔ باقی حال حویلا ہک واری ول کل دھپ پئی تے اڄ جھڑ تھیا کھڑے، بارش دا موسم تھیا کھڑے اسلام آباد دے وچ۔ ایں توں علاوہ جناب خبراں جیڑھیاں چلدیاں پئن، او کراچی دا جیڑھا سانحہ گل پلازہ ہے، اوں حوالے نال ٻہوں زیادہ خبراں ہن۔ قومی میڈیا اوکوں ٻہوں سارا ڈسکس کریندا پئے، اوں بھا کوں مختلف لوگ مختلف ڳالھیں کریندے پئن، سوالات ہن جنہاں دا جواب جیڑھا ہے ڳولݨ دی کوشش تھیندی پئی ہے۔ سندھ حکومت وی تے کراچی دی جیڑھی مقامی حکومت ہے، میئر کراچی، انہاں نے وی کل گفتگو کیتی ہے کہ ایں سارے معاملے کوں انتہائی نجھا کے غور نال ݙٹھا ویندا پئے تے کوشش کیتی ویندی پئی ہے کہ عوام دے سامݨے جیڑھا ہے او سچ گھن کے آسوں۔ بڑے قومی اسمبلی دے وچ کل ڳالھیں تھئن، گل پلازہ دے وچ لڳݨ والی بھا کوں گھن کے سارے جیڑھے وزیر دفاع ہن خواجہ آصف صاحب، انہاں نے تاں ٻہوں زیادہ ڳالھ کر ݙتی۔ جیویں میں تہاکوں آکھیا کہ ایندے اتے سیاست جیڑھی ہے او شروع تھیوݨ پئے ڳئی ہے۔ انہاں نے 18ویں ترمیم کوں ڈھکوسلا قرار ݙے ݙتا ہا کہ جی ڈھکوسلا ہے تے فلان ہے تے ڈھمکان ہے تے صوبائی حکومتاں جیڑھا ہے او اختیار اپݨے کولوں گھن کے ٻہہ ڳئن، مقامی حکومتاں کوں اختیار نہیں ݙتا ڳیا، مقامی لوگاں دے کولوں وسائل کوئی نہ ہن، جیندی وجہ توں فوری طور تے بھا تے قابو پاوݨ ممکن نہیں تھی سڳیا۔ ایندے اتے پیپلز پارٹی ولدا ݙتے ایوان دے وچ کہ معاملہ کیا ہا تے اوکوں ہݨ تساں کیڑھی نہج تے گھن کے ویندے پئے ہو۔ کراچی دی جیڑھی جماعت ہے ایم کیو ایم، او وی ایہا ڳالھ کریندی کھڑی ہے، اے وی اتھاں وی ایہا ڳالھ تھیندی پئی ہے۔ ایں دوران ایکچولی معاملہ کیا تھئے؟ بھا لڳی ہے، اے حادثہ ہے، سانحہ ہے یا وت کوئی شرارت ہے، ایندے اتے ڳالھ تھیندی پئی ہے۔ کوئسچن پہلے ݙینہہ وی ہن، کوئسچن ہݨ وی ہن۔ ایدھی فاؤنڈیشن جیڑھی ہے پاکستان دی، کیا دنیا دی منی پرمنی ریسکیو سروس ہے، ایدھی دے سربراہ ڈاکٹر فیصل ایدھی دی گفتگو چلدی پئی ہے میڈیا دے اتے۔ انہاں نے آکھیے کہ بلڈر مافیا جیڑھا ہے، بلڈر جیڑھے ہن، انہاں دی جیڑھی دلچسپی ہے، حالی ملبے دے وچوں ملبہ ہٹاوݨ دا کم وی جاری ہے، مکمل نہیں تھی سڳیا، شروع ہے، تاں آفراں آوݨ شروع تھی ڳئن بلڈرز دی طرفوں ایں جاہ دے اتے۔ ظاہر ہے ایم اے جناح روڈ دے اتے اے ہک معروف کراچی دی روڈ ہے تے جاہ وی تھوڑی نہیں، 1.75 ایکڑ، 2 ایکڑ دی زمین ہے جیندے تے اے پلازہ ہا۔ انہاں آفراں آوݨ شروع تھی چکن کہ اساں بݨیسوں تے اساں گھنسوں تے ساکوں ݙیو زمین۔ انہاں ہک کوئسچن اے وی کیتے کہ انہاں آکھیے کہ کراچی دے وچ ایں طرح دیاں کم و بیش 50، 60 آتش زدگیاں جیڑھیاں ہن، انہاں دا انہاں نے مشاہدہ کیتے۔ جیڑھی بھا اتھاں لڳی ہے، اے ہک انوکھی بھا ہے۔ وی مین سٹرکچر عمارت دا، کیونکہ بولٹن مارکیٹ دے وچ وی ہک ݙو دفعہ بھا لڳی ہے۔ او ہئی وی قدیم پراݨی مارکیٹ، اے تاں نویں مارکیٹ بݨی ہوئی ہے، 80، 88 دے وچ بݨی ہے، ول 2002، 3 دے وچ ایندی توسیع تھئی ہے۔ تاں ایں نویں بلڈنگ دے جیڑھے ستون ہن، او اتنا کمزور ہن کہ او سٹرکچر ہک بھا دے وچ ڈھہ ڳئے۔ اے ہک اچنبھے دی ڳالھ ہے۔ انہاں آکھیے ایندے تے ݙیکھݨا چاہیدے۔ اے لڳدا ایویں ہے کہ اے بھا جیڑھی ہے، ایں نوعیت دی ہئی کہ انہیں پورے سٹرکچر کوں ہلا کے رکھ ݙتے۔ عمارت ہک جاہوں نہیں، ݙو ترے جاہوں توں ڈھٹھی ہے، ترٹی ہے۔ اے حیران کن ڳالھ ہے۔ بہرحال، حکومت ایندے اتے اپݨی جانچ پڑتال کریندی پئی ہے، تحقیقاتی کمیٹی بݨ ڳئی ہے، تحقیقاتی کمیٹی اپݨا کم جاری رکھیا ہوئے۔ نتیجہ کیا آندے، رپورٹ کیا آندی ہے، او رپورٹ کتنی قابل اعتبار ہے نہیں، ایندے تے وی ڳالھیں تھیسن۔ ظاہر ہے ڳالھیں ہݨ وی تھیندیاں پئن، سوالات پہلے ݙینہہ توں چمݨ شروع تھی چکے ہن۔ نیشنل میڈیا ہووے یا سوشل میڈیا ہووے، بہت سارے سوالات کرن، کوسچن کرن، لیکن ایں صورتحال دے وچ جتھاں حالی لاشاں وی مکمل نہ سامݨے آیاں ہوون، 70، 80 بندہ حالی تک لاپتہ ہووے، انہاں لاپتہ افراد دے وچ گھٹ ودھ 35، 36 افراد ایسے ہن جنہاں دیاں عمراں 40 سال توں گھن کے 20 سال دے درمیان ہن۔ 17، 18، 20 سال توں گھٹ عمر دے تے 12، 13 سال توں زیادہ دے ٻال وی ہن اوندے وچ۔ بزرگ وی ہن، 40 سال توں گھن کے 70 سال دے درمیان دے 15، 20 بزرگ وی ہن جیڑھے لاپتہ ہن۔ انہیں دا حالی تک ڈیڈ باڈیز نہیں ملیاں۔ ملبے دے وچوں زندہ سلامت لاشاں نہیں پیاں ملدیاں، باقیات ملدیاں پئن، ہݙیاں ملدیاں پئن۔ تے اے ہے افسوسناک صورتحال۔ تے اوں صورت دے وچ اتھاں بحث کیا چلدی پئی ہے کہ جی 18ویں ترمیم تے فلان تے صوبائی حکومت ناکام تے ڈھمکان، تے جیڑھی صوبائی حکومت یا سندھ حکومت یا پیپلز پارٹی دے جیڑھے لوگ ہن، او وضاحتاں ݙیندے پئن۔ انہیں دا خیال اے ہے کہ بھا جیڑھی لڳی ہے، ظاہر ہے ایندے تے تحقیق تھیسی، پتہ لڳسی کہ آیا اے شارٹ سرکٹ ہے۔ شارٹ سرکٹ دی بھا جیڑھی ہوندی ہے، او ہک جاہ تے اگر شارٹ سرکٹ تھئے، ہک دکان تے بھا لڳی ہے تو اچانک اتنا پھیلی ہے کہ او پورے پلازے کوں اپݨی ولپیٹ وچ گھن گھدے تے پورے پلازے دا پلازہ جیڑھا ہے او تران تے ڈھے پئے۔ تے اے ہک اوندے تے ڳالھ تھیندی پئی ہے۔ شہلا رضا دا ہک بیان جیڑھا ہے، اوندے تے اچھی خاصی تنقید کریندے پئن لوگ، جیندے وچ انہاں نے حوالہ ݙتا کہ امریکہ دے وچ بھا لڳی ہے، نیوزی لینڈ وچ بھا لڳی ہے، 40 افراد مر ڳئے ہن۔ تے او وݙے ملک ہن، زیادہ وسائل رکھݨ والے ملک ہن، اتھاں وی جنگل وچ آگ، بھا لڳی ہے تاں او اوکوں بجھاوݨ وچ اتنی جلدی کامیاب نہیں تھی سڳے کہ او بھا انسانی آبادی تک پہنچی ہے تے لوکاں دیاں جائیداداں سڑ ڳئن اتھاں۔ تے اتھاں انہاں نے ڳالھ کرݨ دی کوشش کیتی ہے تے انہاں دی ایں بیان کوں گھن کے انہاں کوں بے حس کیا، پتہ نہیں کیا کیا قرار ݙے ݙتا ڳئے۔ بہرحال، ہک بحث ہے، مباحثہ ہے جیڑھا چلدا پئے۔ باقی اسلام آباد دے وچ خبراں خیر دیاں ہن۔ ایمان مزاری دے اتے کیس ہن، ضمانت دا معاملہ ہا، انہاں ہک ݙو راتیں جیڑھے ہن ہائی کورٹ وچ گزار ݙتن۔ ہک کیس وچ ضمانت تھیندی ہے تے ٻئے کیس وچ ٻیا کیس اچانک سامݨے آ ویندے۔ میڈیا نال گفتگو وی کیتی ہے کہ میں اسلام آباد ہائی کورٹ کوں درخواست ݙتی ہوئی ہے کہ میرے اتے جتنے کیسز ہن میکوں ݙسیا ونڄے، تاکہ میں انہیں دا میں سامݨا کراں، میں جواب ݙیواں عدالت دے وچ۔ بہرحال، ٻہوں سارے ہک کیس چوں اگر ضمانت تھیندی ہے تے ٻیا کیس سامݨے آ ویندے، ٻیا کیس چوں کوئی ضمانت ملدی ہے تاں ول ٻیا کیس سامݨے آ ویندے۔ اے صورتحال، ہک متنازعہ ٹویٹ کیس چلدا پیا ہا، اوندا ٹرائل تیزی نال جاری ہا۔ اوں کوں چیلنج کیتا ہا ونڄ کے ہائی کورٹ وچ، اوندے تے وی آرڈر آئے ہن۔ بہرحال، اے ہک بحث چلدی پئی ہے، گرفتار تھیندی ہے، نہیں تھیندی، ایمان مزاری تے اوندا خاوند، ہک ݙیکھݨ والی ڳالھ ہوسی۔ باقی خان صاحب نال میل ملاقات دا ݙیہاڑ وی ہے اڄ، اتھاں کیا بݨدے؟ قومی اسمبلی دا اجلاس چلدا پیا، اتھاں ہک کل خبر آئی ہے کہ قومی اسمبلی دا جیڑھا یوٹیوب چینل ہے، او اچانک غائب تھی ڳئے۔ کوئی ٹیکنیکل، پی ٹی وی دے ذرائع تے ݙسیندے پن کہ ٹیکنیکل مدعا معاملہ ہے، لیکن لڳدا ایویں ہے کہ ڄاݨ ٻجھ کے کہ قومی اسمبلی دی جیڑھی کارروائی ہے، او براہ راست عوام نہ ݙیکھ سڳے۔ کیونکہ پی ٹی وی تاں اپݨی مرضی دے تقریراں ݙکھیندے، اوندے اتے کجھ کݨاں اپوزیشن لیڈر دیاں تقریراں آ ویندیاں ہن، لیکن ہݨ او وی نہ آ سڳدن، کیونکہ آن لائن نجی ٹی وی وی ݙکھا ݙیندن، جیڑھے پرائیویٹ میڈیا ہے او وی ݙکھیندا، سوشل میڈیا تے ہر کوئی ݙیہدا۔ اے صورت حال جناب راجدھانی دی۔ باقی حال حویلے خیر خبراں تہاکوں ݙیسوں، ݙیندے رہسوں۔ اجازت ݙیسو، رب سوہݨے دے حوالے۔